یوتام مطالعہ کورمت کتاب مے نش موجود ناو تنبیہ الغافلین و صراط المستقیم مے نش کتاب موجود سا گھس پرنٹ گھن یہ ونیا مے بور تک دو شیر باغ مگر کھا آو نوٹ کن ون چھاپ ہو انشاء اللہ گو توحید آلو یپر اوسمت ام پتہ یوتھ میاد کیا ستتھس اندر بنو گنک لٹہ کھڑونس اندر اجلاس یت اندر تحصیل جمعیت بناو آئی من گنک لٹہ ام بروٹ اس نک جائے تحصیل جمعیت تھی فکر تر بعض بناو تم سات آرگنائزر مگر ریش اسم قاست تاریخ گھس چھپاو کی تاریخ یل کھا ون سہ گھس اپز تر من رلو کی اد بنے پتہ بڈگام تحصیل جمعیت کلگام چس تحصیل جمعیت بنے یہ اس ہرناگ پہ تحصیل تنلہ گلس تان ہور اس قریب قریب کچڈور بن تان ہور اس اروین تان یہ اس سوری تحصیل کلگوم یہ ستتھ محمد عبداللہ بٹ اللہ تعالیٰ کرنس مغفرت یہ بنو تک تحصیل صدر اور بڈگام یل بنو تحصیل تمیک صدر بنو پیر محمد یحییٰ پیر محمد تم سند تہ لکوٹ اک پمپلٹ ویل مے وننے تاریخس پہ کر سا کی کت زیادہ کھوت زیادہ لگن تک روپیس زو پانچ ساس حال سر سہ پمپلٹ مے آسہ انشاء اللہ گھر موجود تک ناو ردِ بدعت سہ پور تم دوستتھ یا ترستھس اندر اسلام آباد کس سالانہ اجتماع اندر یت اندر یور تم سات گنک لٹہ آمت اس مولانا عبدالرعوف جنڈا نگری رحمت اللہ رحمت واسی دونوں کتاب چھاپو انشاء اللہ مگر کت مے کر ست پت اکستھ یا دوستتھ یت گو گنک اجلاس نبر کن آرس اندر عبدالغنی شاہ یمس وون اس اصلی کرام تو المعروف شاہ شاید مے تی ذہنس اندر گل محمد گہنو یم مے ذہنس اندر غلام احمد بٹ سہ بزرگ ہو بزرگ آیو سہ بیو ظاہر ثناء اللہ صاحب یم ژور یت نن اس آئی تحصیل کلگام پہ کھڑوین پہ گاڑی اندر بہس مدرسے بامدی تت صدر مدرس ہیڈ ماسٹر تت پہ آئی اس گاڑی اندر یمک نمبر اس جے کے زیرو بی 308 جے کے زیرو بی 308 اتھ مز آئی دوو نفر سری نگر پہ آئی لکچ گاڑی من تک ون ایمبیسڈر کار مولانا محمد نور الدین علیہ رحمہ مولی غلام رسول صاحب بٹ مالنا غلام احمد بخشی شکیل بخشی مول منشی عبدالعزیز یوس جمعیت اہل حدیثک اکھ ذمہ دار گانی صاحب محی الدین صاحب گانی یوس صدر ہارون صاحب غلام نبی ہارون یہ بنیو پتہ جمعیت اہل حدیث ہندس ناظم اعلیٰ بیت پین مے یاد آرس اندر یہ لوگ تقریر مولانا محمد نور الدین آئی پورن مے یاد ون لکھت چھم نو کن جائے قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ام پتہ آئی اور سوال کی اخ سوال اس شین للہس متعلق مولی نور صبر لگ جواب دین بیاکھ سوال اس اوراد فتیا چھا پرن کن نہ پرن بیاکھ سوال اس مسجد اندر چھا جہرن ذکر کرن کن نہ کرن شاید آسن تمہ وری کس اخبار مسلمس اندر تم ساری سوال موجود مے لیکھمت
رکارڈ بہس کر رکارڈ ایسی نلم سی بہ لکھن مگر مولی نور صاحب مے اخ لفظ یاد اخ بزرگ اس یت شاید آس گزروم تمس تر اللہ تعالیٰ مغفرت عبدالسلام چھ زندہ نہ عبدالسلام اس تس ناؤ شاہ سی سوال لکھن وول سٹیجس پہ سوزن اللہ تعالیٰ کرن تم سانی ممت مغفرت نور صبن وون جوابس اندر دل سل صبا ول سٹیج سی پہ یہ تقریر کرنی امن لفظ اور نتیجہ تمیک درو کی نوجوان زیادہ اس نمو لائے سٹیجس کن کن تمو لائے سٹیجس کن کن فون کرن ولس پہ سمجھن یہ بوزن امس اٹینڈ کران توت کران بکواس بہرحال تمو لائے کن کیا بزرگن ہن جماعت اس کیا متقین تو پرہیزگارن ہن تنظیمہ اس آج کانگریس نیشنل تم منشن یل کمپین چلان صدارتی الیکشنو خاطر دینی جمعوزن من کانگریس نیشنل تھو اکوئی ریت مگر دینی جمعوز تھوان تر ریت کمپین چلان خاطر کم سات چلان اے نہ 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 بہ لگے بس فلن سو بناو ہو سو بناو یہ سو بناو کیا بزرگن ہن جماعت مے چھ وار یاد نور صبن وی سین یل کن پھل کے آئے تو الحمد للہ ومبر پورم